یازدی قان ایله حسین مکتبی قرآن یاشاسین. یازدی قان ایله حسین مکتب قرآن یاشاسین. بوغازیندان تؤکولوب قان دئدی، قرآن یاشاسین. عزت ایله گرک آزاده سلمان یاشاسین. ذلت ایله یاشایان میللتی تقبیح ائله‌یین، طرد ائدین ظالمی، الله ائزی تسبیح ائله‌یین. مرد اودور حق دانیشیب، حق سؤزو اوسته دایانان، اؤزو اؤز معنوی فرهنگینه دلدن اینانان، گئتمه‌یه باد حوادثده بیر یاندان او یانا، تیکمه‌یه مرتبه و منصب دونیایا گؤزون، ساتمایا اهل زر و زور ایله تزویره اؤزون. لعنت اولسون او کسه، مردمی دلگیر ائله‌ییر. لعنت اولسون او کسه، مردمی دلگیر ائله‌ییر. رنگدن رنگه دوشور، باطله تدبیر ائله‌ییر. بیر گونو روبه اولور، بیر گون اؤزون شیر ائله‌ییر. بیر گونو روبه اولور، بیر گونو اؤزون شیر ائله‌ییر. شیعه‌ی مخلص اودور، رنگ ریانی اؤتورن، قدمی محض رضای حق یکتا گؤتورن. کیم حسینی اؤزونه نهضت رهبر تانیییر، سرخ منشورونو دیلده ائدیب ازبر تانیییر. تانیماز آیری یئری، تانیماز آیری یئری. مسجد و منبر تانیییر. مرض روحه دوا مسجد و محرابده‌دیر. قسم اللها، نه واردیر عمل نابده‌دیر. دهم ماه عزا، یوم بلا، میر هدی، مسجد و منبر و قرآنه اؤزون ائتدی فدا. خیمه‌لر یاندی، اسیر اولدو حریم نجبا. روح تضمین و بقا مکتب قرآن تاپدی. اسرای علوی شامده اسکان تاپدی. شام ویرانه‌سی، یعنی بیر اوسوق کؤهنه حصار. عترت فاطمیه حایل اولوبدور گوندوز ایستی، گوندوز ایستی، گئجه سرما اونلارا وئردی فشان. ساری گوللرده اثر قویدو هوای متضاد. چیخادیبدیر دریدن، چیخادیبدیر دریدن چهره‌لری خاد. ایله باد. صبحلر سرد نسیم ایله دولان وقت هوا، جذب ائدردی سویوقی سینه‌ی ویرانه‌سرا. تاب ائدنمزدی، دوراردی یوخوسوندان اوسرا. جسملر گول کیمی تیترردی سویوق اولدوغونا. سیخیلاردی بالا قیزلار بیر-بیرینین قولتوغونا. اولماسا سقفی ائوین، اولماسا سقفی ائوین، گون ائله‌ییر فوری هدف. ایستی‌یه دؤزمزدی عترت سلطان نجف. ظهر اولاندا چکیلردی، ظهر اولاندا چکیلردی هامی دیوارا طرف. اوسرانین ائوی جانبخش هوادان بوش ایدی. بالا قیزلارین، بالا قیزلارین او مأواده چوخ ناخوش ایدی. محبس درد و بلا فاقد آسایش ایدی. خاک مرطوب اونلارا بستر و هم بالش ایدی. تار گیسولره جوّین توزو آرایش ایدی. نقش غم دوشموش ایدی گؤزلرینه، قاشلارینا. بولود آغلاردی، تؤکردی یاغیشی باشلارینا. راوی نقل ائیلیر نزدیکی ویرانه‌سرا. راوی نقل ائیلیر نزدیکی ویرانه‌سرا. روبرو گلدی منه سبط نبی زین‌العبا. نئجه صبح ائیله‌ییرسن شامیده؟ عرض ائتدیم آقا. بوته‌ی غصه‌ده تحلیله گئدیبدیر بدنیم. رمز محنت گؤرونور غملی جمالینده سنین. سائله رد جواب ائتدی بو طرز ایله امام: روزگاری بیزه چوخ تنگ ائله‌ییب میر ظلام. کاش ای شیخ، منی دهرده دوغمایدی آنام. نئجه صبح ائیلر اولان حاکم جبار اسیر، گئجه‌نین مثلی گؤرر گوندوزو قار اسیر. بیز گرفتار یزید اولموشوق ای مرد اصیل، نئجه فرعونه دچار اولدو بنی اسرائیل. نوجوانلاریمیزی ائیله‌دی لب تشنه قتیل. رحمی یوخ ذره بو بی‌عاطفه و ناکسده، فیکری واردی بو قالانلاردا اؤله محبسده. دئدی سجاد اونا: شاملدی بیزه لطف ازل، متجاوز هر عمل ائیله‌سه وار. عکس‌العمل هندین اوغلون ائده‌جک قهر خدا مستأصل. من وکیل شهدایم، سؤزومه باخبر اول. شامی تسخیر ائدرم، منبره گئتسم بیر یول. یا شیخ، شامی تسخیر ائدرم، منبره بیر گئتسم. شامدن حسین خسته گلمیشم، شامدن حسین خسته گلمیشم. ایندی قبریوین اوسته گلمیشم. سوزلوروم